او آہدے نی رلدا ڳئے ہیں، پر چس بڑی آئی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بہرحال تہاݙا دوست بھرا سئیں تالا شالا سنبھل ڳلس، ایویں جلدی نال دکان کوں کریندے بند، لیجنڈ سامݨے کھڑے مرینے سلف۔ شانی بھرا وی آ ڳئے، شانی بھرا کوں نال لینے اڄ۔ بہرحال اے پاݨی آکھے میکوں سئیں سفر کنوں پہلے میکوں پاݨی پیوݨ ݙے، انہیں عادتاں ݙیکھو کیویں ساکوں کریندا پئے۔ ایندے بعد اساں ایویں سدھا اڄ ویندے پئے ہیں شہر والے پاسے۔ اڄ شہر والے پاسے کافی ݙینہاں دے بعد ویندے پئے ہیں تے ایویں لیجنڈر میݙا تیار کھڑے، دکان میں بند کر ݙتی، شٹر بالکل بند کر ݙتے، کیونکہ اڄ آپاں ونڄݨے ڈھیر پاسے۔ ایں واسطے تے گرمی دے حالات تہاݙے سامݨے ہن، ݙیکھو گرمی اتنی ہے سارے پاسے فی الحال۔ تے شانی بھرا موٹر سائیکل کیتے کڈھ تے ہݨ اساں ایویں سمجھو روانہ تھیندے پئے ہیں شہر والے پاسے۔ جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، ول کریں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تے اساں ہݨ اپݨے سفر دو روانہ، ایویں بالکل رواں دواں ساݙا سفر ویندا پئے۔ تے ساݙے علاقے دیاں تساں خوبصورتیاں چیک کرو، نہر شہر واہندی پئی، بالکل پاݨی شاݨی اوکے۔ اݙوں بارشیں دا موسم وی بݨیا کھڑے، اتواری بارشیں وی بڑیاں آندیاں پئن۔ کیا تہاݙے علاقے چ وی بارشیں آندیاں پئن، کینی آندیاں پئن؟ کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ ساݙے علاقے دے وچ بڑیاں بارشیں ہن سئیں۔ تے بہرحال فصلاں وی بالکل تیار تھیاں ہن، بارشیں وی ایݙوں زور پکڑی کھڑن، اللہ خیر کریسی۔ تے شہر اڄ ونڄ تے اڄ ساکوں بڑے کم ہن، شہر ونڄ تے بڑے کم شم کرنے ہن اساں۔ اساں فرسٹ آف آل سدھا ڄلسوں، شانی دا تھوڑا جیہاں کم ہے درزیاں کول، تے درزیاں کول اوندا سامان شمان گھن تے ول اڄ آپاں گھنݨے ہن کپڑے دکان دے اتوں، کیونکہ کافی عرصہ تھی ڳئے گرمیاں دی وجہ کولوں کپڑے اتواری اساں گھن نہیں سڳے۔ ایویں سمجھو گرمی جو ہے ول کپڑے کݙوں پاچدن گرمی دے وچ۔ اے سارے گیلوار شہر دیاں رونقاں چیک کرو۔ ول آونے اساں شانی بھرا دی دکان دے اتے، اتھوں دکان دا کوئی سامان چیسی، بکرم وغیرہ یہ وہ۔ اے سئیں ساری مارکیٹ درزیاں بھراواں دی وے، درزی بھرا سارے لڳے پن کپڑیاں سیوݨ کوں، کیونکہ اتواری سیزن تاں تھوڑا جیہاں گھٹ ہے، کیونکہ تہاکوں پتہ ہے حالی اے گرمیاں ہن، ایں وجہ کنوں۔ ول سامان اتھوں گھن گھدے شانی بھرا، ول اتھوں اساں روانہ تھیسوں، سدھا ڄلسوں کپڑے والی دکان دے اتوں، اتھوں کپڑیاں دا ہک سوٹ ٹکوا گھنے ہیں، کیونکہ ول تہاکوں پتہ کافی ݙینہہ تھی ڳئن۔ اے سئیں اساں اتھاں سوٹ ٹکویندے پئے ہیں، رنگ چیک کرو کیسا کلر ہے۔ اے ایں واسطے سوٹ بݨویندے پئے ہیں دوستو، کیونکہ تہاکوں پتہ 14 اگست بالکل نزدیک نزدیک ہے۔ ایں واسطے ہک سوٹ بݨویندے پئے ہیں، ول 14 اگست تے تہاݙا بھرا اتواری ویندا پئے، بہت دور ویندا پئے۔ اے ول میں حالی تہاکوں نہیں ݙسیندا، جݙݨ ویڈیو بݨیساں ول تہاکوں ݙسیساں۔ ول سوٹ گھن تے اساں ول آ وینے پمپ دے اتے، اتھوں اڄ آپاں پمپ توں پٹرول چیندے پئے ہیں۔ موٹا بھرا اتھاں کھڑے، تہاکوں کافی دفعہ پہلے وی ݙکھائے می۔ بہرحال محبتاں ہن، کمال محبتاں ہن، کیونکہ پٹرول انہاں دا تھوڑا جیہاں اچھا ہوندے، ایں واسطے اساں اتھاں آنے ہیں سفر کردے۔ باقی ساکوں ٻئی انہاں نال محبت تاں کینی، صرف ایہ پٹرول تھوڑا اچھا ہوندے گیلوال ٻیاں پمپاں دی نسبت۔ نور لال پمپ دے ول تہاکوں پتہ تہاݙا بھرا دکان دے اتے اعلیٰ کوالٹی دا پٹرول رکھدے، کوئی عام پٹرول دا نہیں رکھدا۔ ول اوندے بعد اساں روانہ تھی آنے ہیں واپس شہر والے پاسے۔ کم شم دا ول اساں سارا تہاکوں پتہ پچھوں پہلے مکائی آئے ہیں، اساں پہلے کم مکینے، بعد وچ ول تاں آوینے شہر دے وچ تھوڑا جیہاں دکان دا سامان وی کھڑدا۔ میکوں یاد آ ڳئی شانی کوں، میں کہ یار سگریٹ چاوݨی ہے، کوئی ٻئے سامان سمون ہی ہن، آئے تاں اونویں ودے ہیں، دکان دا سامان وی چائی ڄلوں، ہک آپاں سوٹ گھنݨ دا نسے۔ ول میں اتھوں سامان چاوݨ کھڑا، شانی اڳوں ڳیا ودا سبزی گھنݨ سئیں۔ ول سبزی گھن تے اے سامان سارا لوڈ تھی ڳئے، گرمی ݙیکھو اتنی ہئی۔ ول آوینے اساں اتھاں فروٹاں والے کول، تھوڑے جیہے فروٹ وی گھن گھنے۔ میں کہ یار گرمی اچ ویندے پئے، کوئی جوس شوس بݨیسوں اتھاں کن ڄلدے۔ شانی جھٹ بحث کرݨ پئے ڳئے۔ میں کہ یار توں گھن گھن، ایویں جیویں ݙیندے پئے ایویں بس ٹھیک ہے۔ ہݨ گرمی دے وچ کھڑیا نہیں ویندا، اتھوں اساں فروٹ گھندے پئے ہیں، فروٹ گھن تے ول تھینے ہیں روانہ۔ اے سئیں اساں روانہ تھئے وینے ہیں واپس گھر دو۔ ول اڄ بھئی مزے دی ڳالھ ہے، دعوتاں تے ونڄݨے، ݙو چار جئیں آپاں کوں ہے دعوت دی اطلاع۔ تے اڄ آپاں ڄلدے پئے ہیں، دعوت تے وی ڄلسوں انشاءاللہ۔ بس جوں ہی پہنچدے ہیں گھر، دکان دے اتے سامان لہیسوں، سامان۔ اے اساں پہنچے ہیں جناب اپݨی دکان دے اتے، الحمدللہ خیر خیریت نال۔ گرمی دا ہے بہت زیادہ، لیکن ول وی۔ Welcome back. آخر کار دوستو دا ہݨ پہنچ آئے سئیں گھر۔ گھر آئے ہیں گیلوال چوں واپس جو آئے ہیں، گرمی اتنی ہے، یقین کرو بس ایویں گرمی کوں لت پت تھیا ودا۔ ول میں آیا گھر، میں کہ تھوڑا جیہاں فریش تھیساں، دھاسوں دھوسوں، کپڑے شپڑے چینج کیتے میں۔ ول میں ایویں گھر کپڑے چینج تے میں ٻاہروں نکلیاں، ول تہاݙے بھرا کوں ہک دعوت دا سݙا آیا ہئی۔ تے ول ڄلدے ہیں دعوت تے، ول تہاکوں پتہ بھرا تہاݙا دعوتاں دا چھوڑیندا ہی کینی۔ ول میں کہ چلو ڄلدے ہیں ہݨ دعوت تے، سدھے دعوت اٹینڈ کرینے ہیں۔ گرمی دا ول جو ہوسی تھیسی، تے ول ہݨ ڄلدے ہیں سدھا دعوت تے، ٹائم ضائع نہیں سے کریندے۔ کل سارے علاقے دے وچ بارشیں بݨیاں ودن کافی، مون سون دا سلسلہ جاری ہے، لیکن گرمی دی شدت وی ہے۔ لیکن موسم میں تو چیک کرو، بدل آئے ودن، بس دعا کرو کہ تھوڑے جیہے واسی پوون، گرمی دی تھوڑی شدت کم تھی ونڄے۔ موسم اڄ ایویں بݨیا مری کھڑے، یقین کرو۔ ہل فرسٹ ٹائم تھوڑی جیہی ہئی تاں صحیح، لیکن فی الحال ہݨ بدل بالکل آئے ودن، بارش دا امکان ہے صحیح، بارش آ وی سڳدی ہے۔ لیکن ہیں واسطے میں کہ چلو میں دعوت اٹینڈ کیتی آواں، تھوڑی جیہی دعوت اٹھی آواں، دوستاں کوں ݙکھیساں کہ گاؤں دی دعوت کیویں ہوندی ہے۔ Welcome back دوستو، دعوت والے گھر دا آ ڳیاں تے ول آہدن نی پروگرام توں وڑ ڳیا۔ ول سارے نال ہی اوہو تھئے، میں دعوت تے پہنچاں لیٹ تے اڳوں مال ݙیکھو مک ڳیا ہئی۔ بس ݙو چند بندے جیڑھے میڈیکلی لیٹ آئن، اوہے آئے ٻیٹھے ہن۔ استاد شفیع صاحب وی آئے ٻیٹھے، باقی دوست احباب۔ ول ساکوں ایویں ہک تھوڑی جئی پلیٹ ݙتی نے، ول اساں ہک روٹی کھادی ہے، یا تھوڑی جئی پلیٹ کھادی ہے، کھا کے ول اساں روانہ تھئے ہیں۔ ول اڄ دی ساری دعوت ایویں ڈیلے تھی ڳئی دوستو، بڑے لیٹ تھی ڳئے، گیلوال دے ول ودے رہ ڳئے، تہاکوں پتہ ہے۔ ول واپس آ ڳیاں تے اڄ موسم چیک کرو۔ امید ہے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔